تساں بزرگ ہو، محنت کرنے ہو، اساں گڈی سے ریورس کرنے ہیں، تساں ویورز، اتھوں روڈ بند کیتی وی ہے، اے تکی سکنے اساں۔ اتھوں جیڑی ہے نا سنگل گڈی وی نہیں جان لگی وی۔ تے اے موٹر سائیکلاں نا رستہ وی اتھوں بند کیتے اسی نے۔ اے تکی سکنے اساں روڈاں نی حالت کیا ہے، اے اگے کنڈے سٹی کے رستہ بند کیتے اسی نا۔ تے اے وی جیڑا پچھا کری کندا، تساں کی پتہ ہی ہے کہ بائیک آلے جیڑے نے او کدرا نہ کدرا تو راہ بنائی کنے نے۔ ہن اگے کم جیڑا ہے او کرن لگے نے، لیکن اے تکی سکنے ہو کہ بائیک آلے جیڑے نے او اتھوں گزرن لگے نے، تے گڈیاں جیڑیاں نے اتھوں اے واپس جان لگیاں نے، تکی سکنے ہو۔ اچھا، تساں اگے جلی کے دسنے آں اگے نی کیا صورتحال ہے۔ اے تکی سکنے ہو موٹر سائیکل آلے جیڑے نے اے سائیڈا اپروں اتھوں نکلن لگے نے، جیڑا سنگل سنگل بندے بیٹھے نے، تے باقی اے تکی سکنے ہو تساں کہ جیڑے بائیک اپر بیٹھے نے بندے او اتھوں پیدل جانے پے۔ اے تکی سکنے ہو ویورز، کتنی مشکل جگہ ہے، اتھوں اے بائیک آلے بن اچھن لگے نے۔ اے تکی سکنے ہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ ویورز، تساں تکی رہے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگ قاسم عرفان نے نال۔ تے ویورز، جیڑا اج میں موجود ہاں کوٹلی روڈ، جیڑا ڈھیری چودھری نے مقام اپر، اے تکی سکنے ہو پچھا کہ روڈ جیڑا وے او بند کیتی ہے۔ کافی عرصہ پہلے جیڑا وے اے روڈ بیٹھی سی، تے اس کی جیڑا نا پھر مڑی کے اسے طرح ہی اپر مٹی پائی کے تے نظام چلائی چھوڑیا سی۔ پھر بعد وچ اس نے اپر لک وی پئی گئی۔ تے لیکن پھر مڑی کے اے پچھلے عرصے جیڑے بارشاں ہوئیاں اس نے نال اے دوبارہ تو روڈ جیڑی ہے دوواں جگہ تو بہی گئی سی۔ تساں تکیا ہوسی سوشل میڈیا اپر۔ تے ہن جیڑا وے اے انکشاف ہویا کہ تھلے جیڑا اس نے زمین نے پیپ سی نا، او پیپ جیڑا وے پانیے نے بڑا پیپ لگیا وا جیڑا اتھوں مین لین جانی ہے جیڑی خالق آباد آلے پاسے، او بالکل سڑکاں نے درمیان ہی سی۔ تے او جیڑا پائپ ہے جیڑا او ٹٹی گیا ویورز، کیونکہ ظاہر ہے کافی ہیوی ٹریفک اتھوں چلنی ہے۔ تے ہن جیڑا وے اس پیپے کی ریپیئر کرنے واسطے جیڑی ہے نا اے روڈ بالکل مکمل بند کیتی ہوئی ہے۔ تے اے جیڑا صرف بائیک آلے جیڑے نے اے وی بڑے مشکل رستے تو اتھوں جان لگے نے، تے باقی گڈیاں وغیرہ نا رستہ جیڑا اتھوں بند کیتے آ ویورز۔ تے تساں وی اگر اچھنے ہو تے اجوا گارڈن تو تھوڑے جے اگر اگے اچھو تے اتھوں بن آلی روڈ اپر ٹچ ہوئی جاؤ۔ تے اگر تساں شہرا چ اچھنا تے پل آلی روڈ اپر چڑھی سکنے ہو یا تساں اگوں جائی کے شہرا چ انٹر ہوئی سکنے ہو۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ، تساں دسنے اتھے نی کیا صورتحال ہے۔ تے پیپ جیڑی موقع اپر جیڑی جگہ ہے او وی تساں دساں کہ کیڑی جگہ پیپ لیک ہے تے اتھے کیا کچھ کم شم ہوئی رہیا ہے۔ تے باقی اتھے نی اوور آل ساری صورتحال تساں دسنے آں۔ تے اس تو پہلے اگر تساں ہمارا چینل سبسکرائب نہیں کیتا تے پلیز ہمارا چینل سبسکرائب کری کنو۔ اے تکی سکنے تساں اتھا سامان شمان پیا ہوا ہے۔ اے ویلڈنگ نا سارا سسٹم اتھا موجود ہے۔ اے تکی سکنے ہو پیپ کٹی کے تے اتھا لان لگے نے۔ ویلڈنگ نا سسٹم، اے کٹنگ شٹنگ، اے گیس ویلڈنگ، اے سارا سسٹم اتھا رکھے۔ تساں بزرگ ہو، محنت کرنے ہو، اساں گڈی سے ریورس کرنے ہیں، تساں ادھر پچھے نہیں جانا۔ اے تکنے پے ویورز، تساں اے سامنے تساں کی پانی لیک ہونا نظر اچھنا ہوسی ہے، تکی سکنے ہو۔ اے پیپا چوں پانی تھلے ٹہنا پیا۔ اسے کی ریپیئر کرنے واسطے جیڑا وا اے روڈ اتھوں بند کیتی ہے۔ اے تکی سکنے ہو، اے ساری جگہ جیڑی ہے اتھا تھلے پانی ہویا ہوا ہے۔ ہن اس پانی کی کڈسن تے اس پیپے کی جیڑا وا اتھا ریپیئر کرسن۔ اے روڈ جیڑی ہے ٹریفک اسے تکی سکنے ہو کساں بند کیتی ہوئی ہے۔ اس دے باوجود اتھا لوک آنی کے بحث کرنے نے، موٹر سائیکل آلے تکو ہن کس طرح فیملیاں نال بھالیاں نے، اس دے باوجود جناب کس طرح اتھوں جان لگے نے اتنے مشکل رستے اپروں، اے تکی سکنے ہو۔ گڈیاں جیڑیاں نے او تکو اچھنے پے اگے، حالانکہ پچھوں اتھوں روڈ بند وی کیتی ہے، لیکن پھر وی اتھا اچھنے نے تے اتھوں جائی کے مڑی کے بند کرنے نے۔ اے تکی سکنے ہو۔ گرمی تساں کی دساں نا، اتنی شدید گرمی ہے ویورز اتھے کہ تساں سوچی نہ سکنے۔ اج تقریباً ترے چار دیہاڑیاں توں میرپور نے اندر سخت گرمی ہے۔ اب بس اتنا ہے کہ میں آنا بندے نے کپڑے جیڑے نا، 5 منٹ لاؤ تاں کپڑے بندے نے پسینے نال گوچ ہوئی جانے۔ تے اتھا کم وی لگے نے، اس نے باوجود جناب اتھا لوکاں نال بحث وی لگے نے، تے کوئی کم ذریعہ آلا پیپ ٹھیک ہوسی تے اتھوں اے راستہ کھلسی۔ ویورز، اگر تساں وی انہاں دیہاڑیاں چ اگر میرپور آلے پاسے اچھنے پے ہو تاں تساں جیڑا وے باہروں باہر میرپور چ انٹر ہووے، اتھوں تکی سکنے ہو تساں کہ روڈاں نی حالت کیا وے، کیونکہ اے اجے ٹائم لگسی اس پیپے کی جیڑا وے ریپیئر کرنے آں، کیونکہ کافی بڑا پیپ ہے۔ گڈیاں نا جیڑا سسٹم ہے او بالکل ادھروں کلوز ہے ویورز۔ تے بائیک آلے جیڑے نے او وی بڑی اپنی جان رسک اچ پائی کے اتھوں جائی رہے نے، تکی سکنے اساں۔ اگوں اساں کی رستہ وی دسیا ہوا ہے کہ اگلے رستے نی کیا کنڈیشن ہے، جتھوں اے بن ٹلی رہے نے تے اپر چڑھی رہے نے۔ تے اے تکنے پے ادھروں رستہ جیڑا وے نا، اے بالکل بند ہے۔ تے اے لہٰذا تساں جیسے عجوہ گارڈن تو اگے ایسو، ٹوٹل پمپ نے سامنے تساں اندر ہوئی جاسو، تے مڑی کے اگوں تساں پلا پر چڑھی کے تے واپس آئی سکنے ہو، اسے روڈا پر ٹچ ہوئی سکنے ہو۔ کوئی اتنا بڑا پھیر نہیں ہے۔ جی ویورز، امید کرنا کہ ماڑی اج نی ویڈیو جیڑی آ تساں کی پسند آئی ہوسی، تے تساں ماڑی ویڈیو کی لائک وی کری چھوڑو، تے ماڑے چینل کی وی سبسکرائب کری چھوڑو۔ تے انشاءاللہ نیکسٹ کسے نویں ولاگ وچ جیڑا وا دوبارہ ملاقات ہوسی تساں نال۔ اپنا خیال رکھے، اللہ نے حوالے۔